میݙے پیارے پیارے بھائی، السلام علیکم۔ تہاکوں کجھ اساں ݙکھلیسوں دیہات دیاں فصلاں تے۔ ایں ٹائم اساں گندم کاشت کیتی پئے ہیں۔ گندم دی فصل ساݙے کولوں کاشت تھئی پئی ہے۔ ݙیکھو تھوڑا تھوڑا سر سبزہ تھیا پئے۔ ݙیکھو ایں ٹائم دیگر the time ہے، کینجھا زبردست ویو آندا پئے۔ ایݙے ݙیکھو۔ اے ساݙے کولوں فصل ہے، گندم دی ایں ٹائم کاشت تھئی پئی ہے۔ اساں تہاکوں مزید اڄݨ ایہو جیہاں مزید ٻہوں چنڳیاں ویڈیو ݙکھلیسوں۔ سارے دوستیں کوں ریکویسٹ ہے کہ ساݙے چینل تے وزٹ کریسو، ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو۔ شکریہ۔ اے تہاکوں ݙکھلیسوں، ساݙے کولوں ہک رانی راجے دا ٻوٹا راہی پیا سے، ݙیکھ گھنو۔ ہاں بھئی، اے ایں ٹائم پھل کڈھی پئے، ٻہوں بڑے خوبصورت پھل ہن۔ اے ݙیکھو۔ ہاں بھئی صادق، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ سلام۔ وعلیکم السلام، کیا حال ہے عاشق بھائی؟ خیریت ہے؟ کیا حال ہے عاشق بھائی؟ ٹھیک ہو؟ خیر ہے؟ چھوٹے کوں ݙیکھو، چھوٹا ݙیکھو کیا کریندا ودے سردی وچ۔ ہیں وے؟ شیطان کوں ݙکھائے اتے چڑھیا ودے۔ اے تیکوں آرام نہیں آندا؟ ایں ٹائم ݙیکھو ساݙا مارکا بھو پیا چیندے سئیں۔ پتہ نہیں کئی دوستیں کوں بھو دا پتہ ہے کہ کائنا کہ بھو کیا چیز ہوندی ہے۔ تہاکوں اساں ذرا نال کے ݙکھا ݙیسوں کہ بھو پیندے پن جوان ترانگل نال۔ اے جانور واسطے چاتی ویندن، جانور کھاندے نہیں انہیں کوں۔ کوئی ساکوں تو پتہ کائنی جوان بھو کیا کریندن، کہ پچھدے ہیں اڄ کہ بھو کیا کریندن۔ آ بھئی صادق۔ وعلیکم السلام۔ سئیں، اے بھو جو چاتی ہوندے، تساں کیا کریسو؟ اے جے سفر ہے، کیا تہاݙے کولوں سواری کائنی؟ اے اتھوں پیدل چا کے ویسو؟ جی ہاں سئیں، اساں پیدل چا کے ویسوں۔ اے کتنی کلومیٹر ہن؟ تقریباً 1 کلومیٹر ہے۔ 1 کلومیٹر ہے، تو کوئی مشکل پیدا نہیں تھیندی ایندے وچ؟ کوئی اے جے تھک نہیں وے پوندے تساں؟ نہ، نسے تھک ویندے۔ اچھا، ولا اے اتھاں بھو جو چا ویندے وے، کیڑھی شے مکس کر کے تساں جانوراں کوں سٹیندے وے؟ اے ٹوکا سٹیندے، ٹوکا ہوندے۔ اچھا، اے ٹوکا کیڑھی شے دا ہوندے؟ اے جیڑھا گھاہ رہائی پئے رہندے ہیں۔ گھاہ دا ناں تاں ہوسی کوئی؟ برسیم جیویں ہوندی ہے ایں موسم۔ اچھا۔ برسیم رلا کے۔ اساں اردو وچ کیا آکھسوں؟ اردو دا ساکوں پتہ کائنی، ساکوں سرائیکی آندی ہے۔ اچھا، اچھا، کوئی سرائیکی دا کوئی ٹھوس لفظ ݙس ݙیو کہ برسین وچ اردو وچ کیا آہدن برسین کوں؟ برسین کوں آہدن۔ چلو اچھا، ساکوں اے ݙسو کہ بھو کوں کیا آہدن اردو وچ؟ اساں سرائیکی ہیں، ساکوں بھو، سرائیکی بھو کوں بھو آہدن۔ اچھا، میں جو کہ اردو وچ پچھے کہ اردو وچ بھو کوں کیا آہدن؟ ساکوں سمجھ کائنی آندی اردو۔ اچھا، اچھا، اے فصلاں تساں، اے فصلاں جو رہن، اے تقریباً اے کتنی ݙینہوار دے بعد کہ اے تیار تھی ویسن؟ تساں کتنی ݙینہوار دے بعد انہیں کوں کوئی سائیں کوئی آہدن پھل چیسو کہ محنت کریندے پئے وے، اتنا انہیں دے کوئی صلہ ملدے؟ جی ہا، صلہ ملدے 6 مہینے دے بعد۔ شروعات کے رہاوݨی پوندی ہے، ولا سپرے کرݨی پوندی ہے، آہستہ آہستہ تھی ویندی ہے۔ اچھا۔ تقریباً 5-6 مہینے تیار تھی ویندی ہے۔ تقریباً پہلے پہلے تہاݙا اے جے وگھے دا حساب ہوندے یا ایکڑ دا حساب ہوندے، اوندے تہاݙا کتنا خرچہ آوے تقریباً؟ کوئی پتہ ہے ساکوں؟ کوئی پتہ ݙسیسو ساݙے کوئی ناظرین سݨدے ٻیٹھن اتھاں، کہیں کوں پتہ ہے کہ کہیں کوں پتہ کائنی کہ کتنا خرچہ؟ ہر کے سݨݨ والے تاں دیہات والے ہی ہوندن، کئی سݨݨ والے شہر والے ہی ہوندن۔ تقریباً وگھے تے 8-10 ہزار دا خرچہ ہو ویندے۔ اچھا، اے ہݨ اساں ݙسݨ چاہندے ہیں کہیں کوئی ناظرین کوں کہ کوئی آہدن کہ ساݙے کولوں گندم دا اناج آوندے بغیر محنت تے، انہیں کوں پتہ کائنی ہوندا کہ اے کسان ہن جیڑھے کتنا محنت کر کے ایکوں ان مشکل نال ایکوں تیار کریندن تے ولا اڳوں ایندے کیا کیا ریٹ کر ݙیندن، کیا کیا ایہے ساریاں چیزاں ایندے ساکوں مہنگیاں گھنݨیاں پوندین۔ تساں کیا آکھݨ چاہندے ہو ایندے بارے ولا؟ ساکوں اتھاں کھاد ہوندی ہے، کھاد چھٹݨی پوندی ہے، کھاد دے بعد سپرے مارݨی پوندی ہے، کافی سارا خرچہ تھی ویندے۔ چلو، مہربانی سئیں۔ اے سئیں ویسے اے میݙا چھوٹا بھرا، میں اوہے پچھدا پیا ہمی۔ ݙیہدے پیا سے کہ کتنا ہے جوان ݙس سڳدے۔